السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أمهات وتلاميذ السنة الرابعة ابتدائي الجيل الثاني. سنقوم اليوم بنموذج في مادة الفرنسية للسنة الرابعة ابتدائي. أتمنى أن يتحصل أولادكم على نقاط جيدة في الامتحان. قبل أن نبدأ فقط حاولوا الاشتراك في القناة لكي تصلكم جميع الفيديوهات القادمة بإذن الله تعالى. إذا سنبدأ على بركة الله. بسم الله. Composition de français numéro 1 للسنة الرابعة ابتدائي 4e année primaire. إذا يا تلاميذ سنقرأ النص مع بعض. Mira habite dans le quartier de Bab-el-Oued. Sa maison est juste en face de la maison de tante Nassima, la coiffeuse, pas loin de l'épicier, des quartiers, et juste à côté des bijoutiers. Sa rue est tranquille, mais son quartier est un peu brillant. Dans ce quartier, il y a un poste de police, un petit jardin, une pharmacie et une supérette. Alors, encore une fois, le texte. Mira habite dans le quartier de Bab-el-Oued. Mira تسكن في حي باب-الواد. Sa maison est juste en face de la maison. يعني منزلها مباشرة مقابلة en face هي مقابلة la maison منزل de tante Nassima la coiffeuse. يعني منزلها مباشرة راه مقابل منزل عمتها نسيمة الحلاقة. pas loin غير بعيد de l'épicier غير بعيد من بائع الحلويات. des quartiers تاع الحي et juste à côté des bijoutiers ومباشرة راهو بجانب بائع المجوهرات. sa rue هذا الشارع est tranquille يعني هادئ mais لكن son quartier est un peu brillant. فون الشارع اللي يسكن فيه la rue هو الشارع اللي يسكن فيه هادئ لكن الحي بعض الشيء مزعج. يعني الغو هو الشارع بصح الكارتي هو الحي كامل. يعني الحي الحومة كيما نقولوا الحومة كامل الكارتي والغو هو الشارع فقط. إذا sa rue est tranquille mais son quartier est un peu bruyant. Dans ce quartier في هذا الحي il y a un poste police يعني يوجد قسم الشرطة. un petit jardin يعني حديقة صغيرة. une pharmacie صيدلية. une supérette معناها السوبرات اللي كامل نعرفوها اللي تبيع لنا المواد الغذائية. إذا ماذا يقول السؤال الأول؟ compréhension de l'écrit. donne un titre au texte. وش هو لو تيتر يا تلاميذ؟ لو تيتر هو العنوان. يعني أعطي عنوان مناسب للنص. يعني كما اللغة العربية أول حاجة تبدأ بها هي عنوان مناسب للنص. إذا هنا ميرا habite dans le quartier de Bab-el-Oued. إذا هنا نقدر نخرج أنايا لو تيتر دو تكست منا. إذا ميرا habite ميرا تسكن في حي باب-الواد. إذا نقدر نجبد أنايا العنوان منا. نقدر ندير العنوان لو كارتيي دو باب-الواد صاي ولا نقدروا نديروه لا ميزون دو ميرا لا ميزون دو ريما. اذا انا راح نسهل عليكم الامور يا تلاميذ. راح نحطوا هذا لو كارتيي دو باب-الواد. اذا عنوان بسيط وسهل يقدروا جميع التلاميذ يجبدوه. راح نكتب انايا لو كارتيي de باب-الواد باب-الواد يعني حي باب-الواد. deuxième question. réponds أجيب. où se trouve la maison de ريما؟ où يا تلاميذ معناها أين. يعني أين يوجد منزل ريما؟ إذا راح نجاوب على هذا السؤال. إذا راح نرجع للنص. ميرا habite dans le quartier de باب-الواد. إذا هذه هي الإجابة. إذا أين يوجد منزل ريما؟ يوجد منزل ريما في حي باب-الواد. نكتبها. إذا واش نكتبو la maison de Mira
dans le quartier de باب الواد. dans le quartier de باب الواد. جيد. ونحط نقطة. deuxième question, réponds par vrai ou faux. vrai صحيح و faux معناها خطأ. إذن ميرا habite dans le quartier de باب الواد. هنايا ميرا تسكن في حي باب الواد. إذن هذه الإجابة صحيحة أم خاطئة؟ جيد. إذن نحطو هنايا vrai معناها صحيح. vrai. إذن ننتقل الآن للجملة الثانية. sa rue est tranquille. الشارع هادئ. لما قرينا النص يا تلاميذ هل قلنا أن الشارع ليس هادئ؟ جيد. إذن قلنا أن الشارع اللي تسكن فيه ميغا هو شارع هادئ. إذن راح نحطو هنايا vrai معناها صحيح. il y a un grand jardin. إذا شوفوا معي النص يا تلاميذ. un petit jardin. un petit jardin. petit معناها صغير يعني حديقة صغيرة. هذه لا فراز سي فو خطأ. إذن il y a un petit jardin ماشي grand jardin. جيد. إذا ننتقل الآن يا تلاميذ مع بعض للسؤال الرابع. إذا مي أو بريزون يعني ضع في الحاضر. بريزون هو الحاضر ولا نقولوا له المضارع. مي أو بريزون. les élèves التلاميذ مدلي هنايا être entre parenthèses بين قوسين. إذا راح نصرف في الفراغ الفيرب être مع les élèves. dans la cour il avec s مدلي هنا le verbe avoir entre parenthèses أيضا راح نصرفو في هذا الفراغ. une séance de sport يعني حصة رياضة. إذا نجي هنا la conjugaison de le verbe être. إذا هذه هي la conjugaison de le verbe être. إذا هنا واش عندي je suis, tu es, il ou elle est, nous sommes, vous êtes, il ou elle avec s sont. إذا les élèves كي تلقاو les والكلمة اللي بعدها تخلص بالاس ديما يا تلاميذ وين تروحوا il ou elle avec s. ديما تروحوا لهادي. دائما يمدوا لكم يعني هذه ديما يمدوا لكم تا il ou elle avec s. il ou elle avec s. les élèves. إذا هنا واش رايحة نكتب sont. رايحة نكتب sont. les élèves sont dans la cour. خلاص يا تلاميذ. جيد. إذا نرجعوا الآن للجملة الثانية. هنا مدلي il avec s. إذا هنا سهلها لي. هنا مدلي طول ضمير لازمني يكون فقط حافظة la conjugaison c'est le verbe avoir. la conjugaison c'est le verbe avoir. il avec s. ها هي il avec s. شفتوها يا تلاميذ؟ ها il avec s. واش نحط؟ ont. ont. il avec s. رايحة نصرف le verbe avoir تاعي. رايحة نحط هنايا ont. une séance de sport. Cinquième question. Transforme la phrase suivante au féminin. يعني حول الجملة الثانية إلى المؤنث. Mon voisin est le marchand de bonbons. يعني جاري هو بائع الحلوى عفوا. Mon voisin est le marchand de bonbons. Mon les mon في المؤنث يا تلاميذ les déterminants possessifs. إذا واش تولي مون يا تلاميذ؟ إذا عندي مون. كيفاه تولي في المؤنث يا تلاميذ؟ تولي ما. جيد. تولي ما. شفاو عليها. وعندي طون تولي طا. وعندي صون واش تولي يا تلاميذ؟ تولي صا. إذا هادو يا تلاميذ هاد الجزء الأول هادو في المذكر وهادو يا تلاميذ في المؤنث. كي تلقاو نتوما مون ويقول لكم حولوها للمؤنث تولي ما. كي تلقاو طون تولي طا. كي تلقاو صون تولي صا. اذا راح نحولوا مون. كيفاه تولي مون في الفيمينا؟ تولي ما. اذا راني سهلتها لكم يا تلاميذ. اذا مون تولي ما، طون تولي طا، صون تولي صا.
ما رايحه نكتب. اذا خلصت من هذه، اذا رايحه نكتب فوازان. وحنا المؤنث كي قريناه واش قرينا فيه؟ قرينا ديما نضيفو الاو. جاجوت او ما فوازين. اي لو واش تولي لو في الفيمينا؟ تولي لا. ونكتب الكلمه اللي بعدها كيما راهي مارشون. اذا جاجوت او اللي هي تاع الفيمينا باسكو حنا رانا نحولو في الفيمينا دو بونبون. ديام كيستيون كومبليت اكمل ب اي ولا اي. اذا تبعوا معايا مليح يا تلاميذ. هنا شوفوا معايا يا تلاميذ، كي تلقاو الاو والتي واش معناها؟ هذه معناها و. وهذا يا تلاميذ وين قريناه؟ هذا وين قريناه؟ هذا يا تلاميذ قريناه في لا كونجوغيزون تاع لو فيرب اتر. ها هو il ou elle est. ها هو شتوه يا تلاميذ؟ ها قرينا. اذا نقدروا نقولوا هذا بلي راهو فعل، هذا راهو فعل وهذا حرف. هذا يا تلاميذ راهو حرف وهذا راهو فعل، هذا معناه هو وهذا فعل. اذا ميرا مالاد، ميرا مريضه. اذا واش نحطو هنا يا تلاميذ؟ اذا نحطو هنايا فعل. اذا ما نقدرش نقول ميرا ومريضه، ما نقدرش نقول هكا، نقول ميرا اي مالاد. ميرا اي مالاد. نولي لهنا لينا دينا vont lui rendre visite. اذا هنا عندي لينا وعندي دينا. اذا هنا واش نحط؟ هنا نحط الحرف، هنا نحط اي معناها هو لينا ودينا، لينا ودينا. لكن هنا ما نقدرش نحط ميرا ومريضه، ما نقدروش. نروحوا الان للوضعيه الادماجيه لا برودكسيون ايكريت. عندي هنا مجموعه من الكلمات راح نعمر بها هاد الفراغات. اذا هاد الكلمات هي l'hôpital, l'école, Amis Rouges, de la liberté, la mosquée, restaurant. l'hôpital هو مستشفى، l'école هي المدرسة، Amis Rouges هو اسم حي اسمه عميراش، de la liberté هذا تاني اسم هذا يا تلاميذ اسم شارع، شارع الحرية. la mosquée هو المسجد، restaurant هو المطعم. إذا رايحين نقراو مع بعض هذا الباراغراف. Samy habite dans le quartier, dans la rue. Sa maison est en face d'eux, à côté d'eux, près d'eux et pas loin d'eux. إذا انظروا يا تلاميذ، إذا لدي هاد الرسومات. إذا هاد الرسومات وش فيها يا تلاميذ؟ فيها la maison, l'hôpital, restaurant, école, la mosquée. وعندي هنا rue de la liberté معناها شارع الحرية. سامي habite، سامي يسكن dans le quartier في حي أيد. إذا نخيرو عميروش في كارتيي عميروش. جيد. إذا سامي habite dans le quartier عميروش. dans la rue في شارع. ما اسم الشارع؟ ها هي كلمة rue معناها شارع. dans la rue de la liberté. إذا مدها لي أصلا في الرسمة. إذا de la liberté، ها de la liberté. إذا dans la rue de la liberté. dans la liberté في شارع الحرية. إذا درنا لا ليبرتي، درنا عميروش. سا ميزون منزله. إذا ها هو المنزل تاع سامي، ها هو يا تلاميذ. سا ميزون اي اون فاس. واش معناها اون فاس يا تلاميذ؟ إذا اون فاس معناها مقابلة. بالنسبة للأمهات اللي راهم يتبعوا فيا كما قلنا في الفيديوهات اللي فاتت، اون فاس اكوتي تري با لوان لازم يفهموا المعاني تاعهم التلاميذ هكذا باش يقدروا يجاوبوا على لا برودكسيون ايكريت. واش كاين مقابل المنزل تاع سامي؟ جيد. اذا كاين لا موسكي مسجد. لا موسكي، لا موسكي هو المسجد. دو لا موسكي، موسكي اكوتي، اكوتي معناها بجانب. اكوتي واش كاين بجانب المنزل؟ اذا بجانب المنزل واش كاين؟ اذا كاين لوبيتال. اكوتي دو لوبيتال، اكوتي دو
l'hôpital. l'hôpital à côté de l'hôpital. إذا l'hôpital هو المستشفى درناها خلصنا. près وش معناها près يا تلاميذ؟ près معناها قريب. المنزل إذا ها هو المنزل، وها هي restaurant. إذا الريستورون هي اللي قريبة près de la maison. إذا des restaurants إذا هي اللي جاية في نفس الجهة تاع الشارع. إذا الشارع هنا مقسم إلى جهتين، الجهة هذه والجهة هذه. إذا الجهة تاع الريستورون هي اللي قريبة من المنزل. près des restaurants et pas loin غير بعيد. pas loin معناها غير بعيد de l'école. إذا درنا ريستورون بقات لنا l'école. l'école ها هي المدرسة l'école. نعم. وهكذا يا أمهات كذلك التلاميذ اللي راهم يتبعوا فيها وكذلك الآباء نكونوا حلينا نموذج سنة الرابعة ابتدائي الجيل الثاني. حاولوا الاشتراك في القناة لكي تصلكم جميع الفيديوهات القادمة وفي جميع المواد بإذن الله تعالى. اللغة العربية، الرياضيات، كذلك العلمية، التربية الإسلامية. إذا في جميع المواد بإذن الله تعالى. إذا أي استفسار اتركوه لي في التعليق، وإلى فيديوهات أخرى إن شاء الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.